بالاچ مولا بخش کوش کیس ءِ مقدمہ کاؤنٹر ٹیررزم ءِ افسرانی ہلاپ درج کنگ بوتگ۔ پولیس اسٹیشن تربت ءَ مرحوم بالاچ مولا بخش کوش ءِ مقدمہ آئی کماش ءِ درخواست سرا آمدگسی پرمان ءَ درج کنگ بوتگ۔ سیشن جج تربت ءَ بالاچ مولا بخش کوش ءِ مقدمہ آر او سی ٹی ڈی ءِ ہلاپ درج کنگ ءِ پرمان داتا بوتگ کہ ایشی ءِ ہلاپ بلوچستان سرکار ءَ بلوچستان ہائی کورٹ ءَ رجوع کتگ، بلے ہائی کورٹ ءَ سیشن کورٹ ءِ پرمان برجاہ داشتگ ءُ لاپرواہی کنگ ءِ سرا ایس ایچ او تربت تھانہ معطل کتگ ءُ نور بخش ءَ کیس ءِ پٹ پولی افسر مقرر کتگ۔ بلوچ ورنایانی آوار جنگ ءُ ماورائے آمدگس کوش ءِ ہلاپ ءَ تربت ءَ چہ در اتکگیں لانگ مارچ خضدار ءَ سر بوتگ۔ خضدار ءَ لانگ مارچ ءِ جوانیں وڑے ءَ وش اتک کنگ بوتگ۔ خضدار ءَ زالبول چکاں مزنیں کساسے ءَ لانگ مارچ وش اتک کتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ ہم مروچی اینٹی کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ برجم دارگ بوتگ۔ اے روچ برجم دارگ ءِ مول ءُ مراد کرپشن ءَ چہ اثرمند بوتگیں چاگرد ءَ سرپدی دئیگ ءُ کرپشن ءَ چہ پلگار کنگ اِنت۔ بدعنوانی گرودار ءِ میان استمانی روچ 9 دسمبر 2004 ءَ میکسیکو ءَ برجم دارگ بوتگ۔ نوں ہمک سال ءَ تیوگیں دنیا ءَ 9 دسمبر ءَ اے روچ کرپشن ءِ ہلاپ جنگ ءِ عزم ءَ گوں برجم دارگ بیت۔ گوادر ءَ ورلڈ اینٹی کرپشن ڈے ءِ درگت ءَ یک پروگرامے برجم دارگ بوتگ۔ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان ءِ نیمگ ءَ چہ ڈسٹرکٹ کونسل ہال گوادر ءَ پروگرام برجم دارگ بوتگ۔ کرپشن ءِ گرودار کنگ ءِ اہمیت سرا گپ جنگ بوتگ ءُ گوشگ بوتگ کہ کرپشن فقط ادارہانی نہ بلکہ سرجمیں ملک ءِ واستہ یک خطرہ اِنت۔ بلوچستان ءِ اداروکی صوبائی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ، یک سیاسی ٹولہ ءَ ریاست ءُ حکومت ءِ پالیسیانی ہلاپ منافقی عملے بندات کتگ۔ افغان پناہ گزین ڈی پورٹ کنگ باں۔ چمن کارگس ءِ قیادت ءَ انتظامیہ ءُ ایف سی ءِ کمک ءِ ضرورت اِنت۔ کوئٹہ ءَ بی ڈی اے ملازماں تنخواہ نہ رسگ ءِ سبب ءَ بازیں مالی جیڑہانی دیمپانی کنگ کپگ ءَ اَنت۔ ملازماں نوں جاور اے حد ءَ سر بوتگ کہ آہ ءُ زاری کنگ ءَ لاچار اَنت۔ ملازمانی گوشگ اِنت، مئے گیسانی بل، لوگ ءِ کرایہ ءُ زاگانی فیس دئیگ ءِ قوت نیست۔ مئے پریات گوش دارگ بہ بنت، اگاں ناں ما وتکشی کنگ ءَ لاچار بئیں۔ سبی ءَ شکر ءِ قلت ودی بوتگ۔ سبی ءَ شکر ءِ گران بوگ ءِ سبب ءَ بلیک ءَ بہا بوگ ءَ اِنت۔ دکان ءَ یک سیرے 180 ءَ بگر داں 200 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مصنوعی بحران ودی کنگ بوتگ۔ انتظامیہ شہر ءَ شکر ءِ نیاداں گرودار کنگ ءِ گام بہ زوریت۔ شہداد کوٹ ءَ ہمک ڈگ پرشت پروش ءِ آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت، یک ڈگے جوڑ کنگ نہ بیت، سیاسی بنیاداں اگاں جوڑ کنگ بیت، گڑا بے معیاریں میٹیریل کارمرز کنگ بیت۔ اے دگ نہ ہئورے برداشت کناں، نہ کہ مزنیں گاڑی یے۔ لس مہلوک ءِ گوشگ اِنت، نادراہاں اسپتال ءَ سر کنگ ءَ مشکل بیت۔ شہداد کوٹ ءِ دگ زوت ءَ جوڑ کنگ ءِ دزبندی ہم کنگ بوتگ۔ ٹنڈو ہلیار ءِ دمگ اکرام موڑی ءِ نزیک ءَ سوبمندیں تجربہ ءَ پد ٹنل فارمنگ ءِ وسیلہ ءَ کیری تیار کنگ بوگ ءَ اِنت۔ نوکتریں راہبنداں گوں کیری کشگ بوگ ءَ اِنت۔ کشمور ءِ کوہنیں دمگ وری ءُ ماچی اے نوکیں دوراں ہم بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ اے میتگ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ پیسریگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون نواز شریف ءَ گوشتگ، قوم ءَ گوستگیں 4 سال ءَ نگیگیں وہد دیستگ۔ ملک ءَ اے حال ءَ رسینوکانی حساب زورگ لوٹیت۔ 2017 ءَ جب من وزیر بوتگاں، آ وہد باز شر بوتگ، دیمروی عروج ءِ سرا بوتگ۔ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ تیمر گروہ پیپلز پارٹی ورکر کنونشن ءَ چہ تران کنان ءَ گوشتگ، نواز شریف سئے رند ءَ سلیکٹ بوتگ، منی چیلنج انت کہ آ چارمی رند ءَ ہم الیکٹ بہ بیت، پیش بداریت۔ آئی ءَ گوشتگ دو گلانی ارادہ انت آ گچین کاریاں سوبمند باں ءُ سیاسی انتقام بہ زوراں۔ ہما کہ سئے رنداں مزن وزیر جوڑ بوتگ ءُ ملک ءِ ہلائینگ ءَ بے سوب بوتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ برات رازق سنجرانی ءَ سیندک میڈل چہ سروکی ءَ چہ برطرف کنگ بوتگ۔ نبشتہی فرمان نامہ ءِ ردا رازق سنجرانی ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ منظوری ءَ چہ وزارت توانائی ءَ برطرف کتگ۔ فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ زوت ءَ چیئرمین بورڈ آف ڈائریکٹر ءِ دیوان ءِ لوٹائینگ بہ بیت۔ ایشی ءَ ابید ءُ اژدری کاروائی ءِ ہم کڈنی دئیگ بوتگ۔ پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ مروچی کرپشن ءِ گر ءُ دار کنگ ءِ روچ دارگ بوگ ءَ انت۔ اے روچ دارگ ءِ مول ءُ مراد چاگرد ءَ چہ کرپشن ءِ بابت ءَ اثرات ءُ اے درگت ءَ سرپدی دئیگ انت۔ انسداد بدعنوانی ءِ اولی روچ 9 دسمبر 2004 ءَ میکسیکو ءَ دارگ بوتگ۔ نوں ہمک سال 9 دسمبر ءَ اے روچ کرپشن ءِ ہلاپ جنگ ءِ عزم ءَ گوں دارگ بیت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ اینٹی کرپشن ءِ گر ءُ دار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ کرپشن دیمروی ءِ راہ ءَ درستاں چہ مزنیں اڑاند انت۔ مارا اے دگہ جیڑھانی ہوار کرپشن ءِ ناسور ہم مزنیں چیلنج انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مئے چاگرد ہما وہد ءَ تباہ بیت، چاگرد ءِ شعبہانی گہتری ءِ فنڈ ہم کرپشن ءِ آماچ باں۔ سی پی این ای ءِ چیردستی ءَ لس گچین کاری ءُ آیوکیں حکمت عملی ءِ موضوع ءِ سرا یک پروگرامے ٹہینگ بوتگ۔ میٹ دی ایڈیٹر اے دگہ مراگش ءَ ایم کیو ایم ءِ راہشوناں بہر زرتگ۔ چیئرمین وش نیوز احمد اقبال بلوچ، سینئر ڈپٹی کنوینر مصطفی کمال، امین الحق ءُ اے دگہ راہشوناں ءُ ایڈیٹرزاں بہر زرتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، وانگ ءُ زانگ ءَ ابید ساحل ءُ وسائل ءِ دیمپانی بیت نہ کنت۔ نیشنل پارٹی ءِ قیادت ورکر بی ایس او ءِ پیداوار انت کہ ایشانی جنرل ضیاء ءُ پرویز مشرف ءِ دور ءِ آمریت دیمپانی کنان ءَ مھکم بوتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، سور ءُ تلاہ ءِ زر وڑیں صوبہ ءَ ڈونگانی زمانگ ءَ بوگ ءَ گندگ ءَ انت ءُ ایشی ءَ چہ مئے دل پدر انت۔ 15 سال مہلوک ءِ سرا حکمرانی کنوکیں مردماں گوادر ءِ ورناہاں وانگ دربرگ ءِ واستہ یک مھکمیں چھتے دات نہ کتگ۔ سالانہ اربوں کلدار دیمروی منصوبہانی نام ءَ ہرچ کنگ بنت۔ پیسریگیں صوبائی اسمبلی ءِ باسک شکیلہ نوید ءَ عصمت علی یاوری، فوزیہ شاہین ءَ ہوار اے دگہ راہشوناں گوشتگ، کم عمری ءَ آروس ءِ سبب ءَ جنکانی نیام ءَ بیرانی کچ گیش بوگ ءَ انت ءُ وانگی شرح جہل توک ءَ انت۔ اے درگت ءَ سیاسی گلاں ہم عمری آروس ءِ ہلاپ بل وتی گچینکاری منشور ءِ بہر جوڑ کنگ لوٹیت۔ اے درگت ءَ صوبائی اسمبلی ءَ چہ کم عمری آروس ءِ بل پاس کنگ ءَ وتی کرد ادا کنگ لوٹیت۔ شہری ءِ کوش کیس ءَ لیاری ءِ گینگ وار ءِ سروک عزیر بلوچ ءُ دگرانی بری بوگ ءِ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ ملزم عزیر بلوچ ءُ شاہد ءِ بریت ءِ ہلاپ پراسیکیوٹر جنرل سندھ ءَ اپیل دائر کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ شریک ملزم شاہد ءَ نوٹس دیم داتگ۔ پراسیکیوٹر ءَ گوشتگ، ملزم عزیر بلوچ ءُ شریک ملزم بے ٹرائل ءَ بری کنگ بوتگ۔ بریت کالعدم قرار دئیگ ءُ کیس ٹرائل واستہ دوبر اے ٹی سی ءَ دیم دئیگ بہ بیت۔ اے ٹی سی ءَ فرمان دئیگ بہ بیت کہ کیس ءِ ٹرائل اش کنگ ءَ پد فیصلہ بہ کنت۔